John Beaver Gevre Krypton Bishkin Sere Penca Gohartane Binan Ez wekileki nesleteke isame Yako daha geleki derheqa şukhulkariya Meye şahsiye Tevi İsa hinkirine Neko weki em bawarmendan bedeneken Tene van ahya Ev yek bonamın daha zelal bu Ez nakhazım veki hun derheqa ve yeki da şaş bifikirin. Beşik, beş damın ev rasti, bi cüreki femdikir, li naha aqasi, çakasi ez naha femdikim. Vi çakhi, vakti kurruhi piyoz ev yek buna min, eşkere dikir. Ez gelek cara, derheqa van komet, eskeri bari da difikirim. Yedku bin navi, pşiket bari ayanın. Hevaleki min heye, yeko iddi eva seri 15 sala e, ku nava wan eskerit meksuz da şukhul dike, u naha ji çawa amirkir dixebite. Hinek wade ez derheqa wan rastiya da u derheqa bedena mesi da fikirim. Le paşe min qarar kir, derheqa vi yeki da tevi vi qise bikim, min zanibu, veki nava wan eskera da pewandiyek, Yani helaqetiyet biratiye hene u min qarar kir derheqa wi yekî de daha zêde bizanibim. Min wî re telefon kir û destpêk kir pirsa bidime wî. Pişîkên berê çi cureyî ye? Bi hev re nava helaqetiyê danin. Ew çi cureyî ye? Komed wî cureyî ye? Six û yekîbûn saz dikin û çi dikeve nava hînbûna wana? Ew wî berê ewlen got. Merve Xilaziye, yani Dawiye, derheqa kijani da pşiket bari de fikire ev bi xoye. Ev godna wiye zelal, geleki li min xweşat. Min zanibu, veki nava encemet wi telefon kirni da mini gelek tişt fem bikirana. Buna wiye kiji, min xoye ker kir, u izin da ku ev berdewam bike. Em birayê li rex xwe daha zêde qîmet dikin, ne ku xwe. Hewce nîne em bifikirin ku gelo pişta me parastiye çimkî birayê me diparêzin. Wî çaxî, ew wî destpêkir min terîf bike. Eger tu serê efesiyaya paşin bixwînî, tê bibînî wekî cebrexana xwedê bi temamî buna parçê bedenî paşin e. û tu tişt li ser Pişta me tune, mani ewe, weki xwadê buna me her yekî, ew tişt têra dîtiye. Çûku pişîkên berê dikin, ku em piştê tihev bigirin, û çawa parçek, çawa bedenek bifikirin. Eger em isa nîbin, wî çaxî tenê merivekê pişta me bigire, û ew jî ezim. Lê eger em hemû kes, mînanî komeke bişixulin, Wî çaxî temam ya komê wê pişta me bigire. Ew wî berdewan kir. Çawa pişîkê berê, ez hemû tiştî bona birayê li rex xwe dikim. Em ji kuraya dilê xwe bawariya xwe li wê yekê tînin. Em hîn kirine ku em derheqa hev da çawa hindava şexs da nefikirin. Lê em çawa bedenek wê yekê bikin. Nenherî wê yekê. Wekî em profesyonalet nava govekit cuda cuda ne. Hinek nişangirin, hinek doktorin, hinek pilotin, hinek şerkarit bi destane, peşekarit silheda cuda cuda ne. Li em disa çawa bedenek dişixulin. Em tucara bi vê fikirdariye naçne misyeke. Diqewme jume hinek başda vegerin. Yan jî tenê çil selefê pajda vegerine. Naxêr, em difikirin, em bi sed selefî diçin û em ê bi sed selefî pajda vegerim. Me bi gudarîke mezin gudariya wî dikir. Paşê min jê pirsî. Hûn vê nêzîkbûnê nava leşkerê tezehatî da çawa çê dikin. Wê yekî meriv nikare çê bike, ew wî got, talîmkirina pişîkên berê, Nava talimet leşkerî da. Çawa yed here giran û yed here dejwar tên hesabê. Nêzîkî nod selefê wan meriva, yed ku dixwazin bibine pişîkên berê, yan talîme berdidin
یان جی وان در دخن. وی چاخی تنه کومه که مره وای اصاد مینه یا کو قواته و لسر درجه حاضرهای یا بلنده. جوان هرکس یه لرخوا جخوا زده تر قیمت دکه او حاضره بونا کاره که بمره. یکو ده زده یه نکو او. باشه اوی گود. جون خازی جوین جی اصا بیا. وی چاخی وی چه بقیومیا. تلبخت را یعنی مخابن از وی را قایل بوم. فقط براستی پوتنسیالا مه هیه که ام وی جوری بن. او یک او پارا یعنی باشا طبیعتا خادیتیه. یا که مر حات داینه. وقتی که ام جارک ماین بون. او تاریف او هنکرن کی جان ام دستینن دمک تلیم مه گرک وی یکی اشکرکن او برفره بکن. فقط اگر ام مزگنی جورکی ماین گدار بکن نوا مده او تشت مزم به چکو نلازمه پیش دا هره. بوی یکی جی جوینا ودن نها نوا حالکی اصادایه. جمه گلک مرف تنی دخازن بینه پشت گرتنه. لنکو دجی یعنی مقابلی دجواریا درکهون. ام اقاس تشت برددن. هوال من لشکره لی او جی زایفیا جوینا ویدا نها فهم دکه. اوزانه وکی اگر لشکره کی کما پشیکت بره زایف به برداخوه یان جی تبیه خواه بهله وی چاخی همو انتمت کمه وی زیانه بکهون. یان جی بمرن روی خاران ندیتن. یان جی نکاربونا مره وکی دا. چاوا انتمت بدن مسی ام گرک نوا فهمداریا خودا وی یکی زده بکن یا که نوا ویدا جی خواه گرتیه. گوهارتن بینن گلو نوا وی همو تشتی دا آلیه باش هیه. بگو من تاوی خواده هر دم آلیه باش هیه. از فهم دکم وکی هون دکارن راستیت سر کتبی در بازبوی دا به جوره خراب بنهرن و گمان بربن. فکر در حقا وی یکی دا وکی کرنید مروید باشقه دکارن حکم نکاردار لسر جیانا و بهلن. دکاره گمانا مرو بده برینه. فقط از در حقا وی راستی دا دبیجم بونا که ام توایی پیش دا بلون او مزنایی او قواتا وی آقاسی ببینن. به کی جانه او نوا نسلت آمده ایان نبونه. تو گهارتن وی نبن. چمکی ام هلاهه جورکی ماین باور ناکن و جورکی ماین ناکن. فکر وی یکی اوه. وی گهارتن هون دکارم بینن. اگر او جوه و جمن دسپه نبه. وی چاخی او چاوا دسپه ببه. خاده بونا آنینا گهارتن گازی مهریه. و تجارا ندیدیه که چه دقیومه. وقتی که شخصی یعنی مروی که ایسا و ویه کفش هیه. کرنید کی جانی هنکی جه کنترول درن. نشکی و جابداری بونا مروید باشقه هلد ده سرخوه. گلک جارا آلی خیستی وی باش اشکره دبن. میناک یعنی مسئله. گچه که جهال بینن بر چاوی خوه. یا که بویه دایگ اوه پیشیاب میر کرنه خواه سوک خواه دکر هنکی خواه زفت ندکر او هنکی جی که ماقل بو کرنه دوه تنه لسر جیانا وی حکم دکر. فقط او بنگی دبه میر دکه او دبه دایگ او اف گچا که وقت جی کنترول در بو جیانا خواه دده قیده کرنه. او زانه که اگر او دیسا بجوره به عقلی جه کنترول در و به قیزیا بردوان بکه. او یک وی نه تنه لسر جیانا وی لی اصاج لسر جیانا حسکریه وی و زاروکا وی حکم بکه. بو وی یکی جی گره که جمه هرکس وی جورایی نزی که جوینه ببه. ام گره که به کورایی هف حس بکن. ام گره که فهم بکن. وکی نه تنه امی زیانه بکهون. اگر ام گر خبر خوادی نکن. ام پارچه کی بدن نکی نه. دقیومه
Eve mani. Veki Paulos bi gotu beşkirna, yani ananekirna, civina xudan tevi civina korintiye ve temaye dinvise. Hune bejen, bo min izna hamutişti heye, li hamutişt nine ku bona min kardare. Derheqa kara xuda ne fikirin. Li derheqa kara yed mayinda bifikirin. Kteba korintiye yeki seri daha xebera bisya u bişçara. Tecmediye New Living. Paulos, jareke mayin, civina Filipiye ra dinvise. Bila herkes, yed mayin jixwe baştır u jixwe zedetir hesabke. Dereqa keseki mayin da zedetir bifikirin. Neku dereqa xada. Bila nezik bun u fikirdariya wi cureyi. U fikira şkesti, din nava weda be, yaku nava Mesih İsa da bu. Filipi سر دودا خبر اساسیا او پنجا ترجمه دیا امپلیفاید کلاسیک اوا او جوره فکرداری بو یا کو لجم ایسا هبو او نزیک بونا دل بو یا کو او انی لو دنیای او امر خو بونا ما قربان کر اوی دکار بو شخص خو خلاص بکرا اوی دکار بو گازی کومک ملیکتا بکرا کی جانا و او جه جلتا خلاص بکرانا فقط او درهقا مدا دفکری او دها زده درهقا باشیا مدا دفکری نکو یا خدا او مزگنی اگر ام گر خبر خاده دابن وی چاخی ام دعا کری بن دقو من نوا جیانا مدا وعده نباش او گران هبن روی گره نکرنم باور مندید ماین نه نوا بدنی دا لی امی بکتاسی پیش دا هرم ایلیاس همه او مسئله یکو روی کرنید مروید باشقه دا تنگاسی دیتنه روی گنه اکاب او هزابلی دا او ساجی روی بدنگیا اسرائیل دا سه سالا لولاد باران ندهاتن ایلیاس اصا تیر نان ندخار چاوکو مروید هینا داود او سلیمان پادشا دا دجیتن چند سالا سر هف اوی نان و گوشت کو قرقر که دانی دخار. او خارن همه اصا مینانی هف بون. ناوه کی جانده تشتید باشقه یه خوش تونه بون. ید که وقت زدهی هنه. اوی روی کرنید مروید باشقه دا دنگاسی ددیتن. فقط ایلیاس پارچه کی ملته کی جمعته کی او بدنه کی بو. شکستی بون اوی گهارتن آنی او باران هاد. شکستی بونا وی ملت وی دعا کر و او به خواهجی بو دعا کری پیمانا اشتیه یعنی عدلایه ام قواماندنه که ماین بینه برچاوی خواه یاکو گلک سال پیش دا پیشیا روشت ایلیاس قوامینه وقتی که گلک روی کرنید چندید ماین دا زیانه کهتن اسرائیل له قومستانه و له شیطمه سکنی بو نویساره جوانا چند میر به اصلی کرن. تاوی جنید موابی کتن نوو حلقیتید بدنی. وان جن او تگلیف کرن که او تاوی قربانید خودید وانا ببن. او اسرائیلی تاوی وانا تاوی کیف کرنید وانا بون. او خودید مواب حباندن. بوی جورای اسرائیل گیشت حباندن بحال. پیور او هرس خودان دجی یعنی مقابلی جماعتا وی رابو جمار سر 25 خبر یکی حتا سسیا ترجمتیا نیو لیوینگ جار اک ماهین گداری بدن سر خبر چند میر خودی تمی دا جماعتا خواه که خودی باشقه نه بینن نزیکی جند ملت باشقه نبن و تاوی وانا به ناموسی نکن فقط گره نکرنا چند مروا تمامی جماعت آنی بر دیوانه او ام جارک ماین دبینن وکی روی دیوانه دا نکو چند مرو لگلک زیانه کهتن خدان امری سر موسا کر وانا بگره یکو او یک دست بکرن او وانا لبر خدان روژه ناوا روژه دا جزا بکه بوناکو هر ساویه برگ جماعت اسرائیل دور بکهوه جمار سر 25 خبر 4 ترجمه دیا نیو لیوینگ ام دبینن وکی اف همو مروید
یعنی چند مروا هرسا خدان به کمرشی تجی یعنی مقابلی تمامی اسرائیلی پیش دا آنی او ملتک جماعتک و بدنک بون. اما وی چاخیشی وقتی که موسا امر کرد گوان مروا جزا بکن اسرائیل یکی به ناو زمبری جنک به ناو کازبی لبر چاو موسا و تمامی جماعت آنی لکونخه اوا گره نکرنا به زانبون و قبول نکرنه بو هنداوا خبر خوده پینهاس گره الازار او نبی هارون کاهین چاوا که او یک دید جارکی را رمک هلدا دست خواه و لز بربا کنه وی مروی چو و به وی رمی نتنی وی لکزبی جی خست هر دو جی به دربکی کشتن نویساره و دربا دو جی اسرائیلیا سقری لتنی پی مرنا 24,000 مروی را جمار سر 25 خبر 8 نها ترجمتیا نیو لیوینگ ام دیسا دبینن وکی گلک مرف مرن گلک زیانه کتن گلک روی کرده چند مروه دا زیانه کتن بونا خواده تمامی ملت یک بو پیوه یکی را خواده گود پینهاسه گره الازاره گره هارون کاهین هرسا من جه زارد اسرائیل وگراند چمکی اوی بخیرت آمن ناووان دا خیرت کرد و من زارد اسرائیل جه کمرشیا خواه قر نکرد جمار سر 25 خبر دها و 11 ترجمتیا نیو کینگ جیمز پینهاس که هارتن آنی ناو تمامیا ملت بناوی یکی گلک مرف نه لازم بون تنی مرفک لازم بو پاولوس او یک اساجی بنا جوینا کورنتیای دخواست چاوک خوده دخواست اوی گهارتن آنی ناو وی جوینه او ندرسیا به راستی دجی یعنی مقابلی وان درکت اوی خبر خواده شور راه هلدا و کارید مروکی خست یک ناو به ناموسی دا دجید پیمانا کم دا رم به ماتیریالی حات خبتاندنه پیمانا نو دا او روژا ایروین رم وی چاخی پیش داته وقتی که ام رادبنه سر پیا او راستی دبیجن اما وی چاخی جی وقتی که ید ماین گوه او چاوید خواد گرن وقتی که مروک یان جی چند مروید لجوینه به زانبون گنه دکن مروید داویه یعنی خلازیه در حقا کی جانا دا پاولوس دفکری او بخواه بو اوی مینانی حوال منی لشکر دکر او باشیا ید ماین جناف او خوشیا خواه بلندتر دگرد. اوی بونا خواه قیزیا پیش داد دهانی. چمکی جوینا کورنتیای دکار بو او انکار بکرا. او هندا و واندا کمرش بو. وقتی که ایاند بو وکی پاولوس او دها زده حز دکرن. نکو پاولوس او حز دکرن. پینهاس درق آخه دا ندفکری. اوی زانه بو وکی دکار بو او گلکی برک به ایصافی گنکار بکرانا. بونا پاشداماینه او فکرید اکستریمیستیه. او یه تک تنه بو یکو او گاو آوید. کسی که ماین او یک ندکر. گلو مروه چه بفکریانا؟ چه بگوتانا؟ یانجی وی چه بکرانا؟ او حموتشت ایدی گرینگ نی بو. زابور تنویسه. ترسا پینهاس تنه بو. گوتوی وی بو. زابورا 106 خبر سی ترجمه نو لیوینگ او هنداوا خواده او هنداوا وی یکی دا کمرش بو چکو اوی بونا جماعتا خواه گرینگ حساب دکر اوی اولا خواه حز دکر او گوهارتن میاسر کر ام بخوینن که خواده در حق اوی دا چد بجه لما بجی وی وایه از پیمان خواه عدلای تاوی وی گریددم اوی بونا وی و بونا زورتا وی پیرا ببه پیمانا کاینده حتا حتای چمکی اوی بونا خواده خواه کره خیرت و بونا زارد اسرائیل کواندن کر جمار سر 25 خبر 12-13 بسالا سرهف اوی گوتنه وقت لیکولین کرنا انجیل بالا من کشاند بو لسر خواه در حق اوی یکی دا نتنه موسا لپاش زابور آجه نویسیه
و درهقا هق داینا ویدا دا کفشه وی چاخی پینهاس رابو و دیوان کر و مرن هات قدخه کرنه او یک ویرا چاوا هق دی هات حسابه جملت حتانی ملت حتا حتایه زابورا ست شش خبر سی سیویکی تی بیدا من کمن خوفک چاوا تخمین کر وقتی کمن حقی وی جهالی دید یکو نترسیا رابو سر پیا و او یک پارست چکل خده خوشت هاد اوی نکو حقی ودلی لی یه حتا حتا استن یکو به پیمان و حتا مور کرنه بیرا خود خواه کن وکی خده تجارا پیمانت خواه نا تربینه او حق آقاسی مزم بو وکی نه تنه لسر وی لی لسر تمامیا زارد وی زارد زارد وی و همو زردت پیش روش حکم کر حتا روش ایروین جی همو زردت وی گره که حق بستندانا چمکی او حاضر بو وی همو تشتی بپارزه چکو خواده راست حساب دکر به دیتنا مسلا پینهاس من قرار کر وکی از هر دم راستی بیجم اگر ناو انجامت وی یکی داجی از حسکرنا مروا انداکم چاو پاولوس بو من او حق مزن دید نه تنه بونا خواه بونا لیزای و بونا زارد مه لی بونا تمامیا نسلتت پیشروژه من پیمانا اشتی یعنی عدلایه بستندا یکو وی تجارا نسکنیا و من دعا بستندا یکو وی حتا حتای بما روژا ایروین از زنده گرتیمه وقتی که دبینم که زارد من به شدتی چاو قلخی خواده دکن وقتی که او مزند بون از پرانیا سال نوا رویتی داد بون و من مزگنی تعریف دکر لیتی بیجی پیمان خواده اشتیه یا که بونا وانا تی داینه ید که گوهارتن تینن اصا جی بونا زاروگیت مه خواهی کریه از گمانم وکی دعای وی جورایی وی اصا جی بونا نبید مه هبن گلو دعای اصا هیه که راستی خواهی کن یا که مه هلاهی عیان نکریه بله او دعا پیمان اشتیه یا که نه تنه بونا مه هایتیه سوزداینه لی اصا جی بونا زردت و اگر هون دنگی خواه بونا آنینا گوهارتن بلند دکن و اگر هون بونا رید خواده خیلیتن اگر ید ماین اصا نینن گلو ام دست پی دکن فهم بکن و اکی دها باشه دنگی خواه بلند کن و او یک جه حس کرنه یه و بخه بتاندن جوره رو نکو به دنگی لی بنهرن چاوا گنه زیده دبه و ناوا اولا جوینا مدا بلاف دبه بونا من او برسف یعنی جاب لبر چاوایه لی از ایزنه بدم که هون بخواه قرار قبول بکن گاوا پراکتیک او او بسا قنج هیویا کی جانی بون هون اگر هون بی سکناندن بونا راستی بسکنن وی یکی بونا حسکر نخواده و جماعتا وی بکن. هونی بگیجنه وان مروا ید که لسر پیمان حتا حتای هیم دانین جخواده سوز دعا ستندن. یکو نه تنه پیش روژا وانا لی اصا جی یا زرعت دوانا قرار کر. گلو هون دکارن تشت دها مزم بونا زرعت دخوا بکن. سوز تو تشتکی لوی دنیای و میراتا ماتریالی تونه پره دکاره هینا زورته که یان دو زورتا خرش به تو زانبونک یان جی سروختیک نکاره دربازی آقاسی نسلت تا ببه حکم